السماء نقوس كل مدري عملاق السماء نقوس كل مدري سمكاي بارك عالسماء يا مدري سمكاي بارك عالسماء يا تقول تغير الشداي قويدا أتقول تغير عبي أملاح أتقول تغير الشداي قويدا إتسيك ألتمسين تغير نسخها تتمس أغلحته تفتحه بينها إتسي سكر زمسين تسكر نسخها كبرتات كاي مسنين كلن زمسلك هاليلويا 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 سمكاي بارك
رجعتي سماي
كتتنسي نحزبنا كترحرح علو كترحرح علو كترحرح علو كترحرح علو كترحرح علو قويتها كترحرح علو كترحرح علو Tennessee, حزبنا كتدنقت له كتدنقت له كتدنقت له كتدنقت له كتدنقت له كتدنقت له يسوع كتدنقت له كتدنقت تسمعون ديها نبعتنا تأكيبو أي ملؤون ديو تتوا سلا فتح حزبي أبتينا قاعدة ويبن عملاخ ذكرنا زحالة بيكن حدياتنا حديات زبنان نئمن اللونا حديات بيتابونا حديات زبنان نئمن اللونا حدياتنان حديات زبنان نئمن اللونا حديات بيتابونا حديات زبنان نئمن اللونا ክብሩ ሁሉ ለእግዚአብሔር ይሁን። ስማለሁ ስማለሁ هو يسمع ኦኬ ክብሩ ሁሉ ለእግዚአብሔር ይሁን። እዚህ ኤሪ ባይብል ናይ መጽሐፍ ቅዱስ ቤት ትምህርቲ መደበኛ ናይ መጽሐፍ ቅዱስ ትምህርቲ ዝጅምረሉ ሰዓት እዩ። መደበኛ ትምህርትና ናይ ቆልኦት ኣተዓባብያ ትምህርቲ ዝብል ኣርእስቲ ዝጀመረ ኣጋጣሚ ንግዚኡ እቲ መምህር ስጋዕ
ኣብ ዝመጽእ ዘሎ ሰሙን ምናልባሽ ክጅምር ይኸውን ጋዕ ሽዑዝ ግን ኣብ ካልእ ትምህርትታት ኣድሂብና መልእኽትና ክነተሓላልፍ ኢና ሎሚ ትምህርትና መንፈስ ምምልላስ ዝብል ኣርእስቲ ኮይኑ ኣቐዲምና ግን እግዚአብሔር ስም ዝተባረኸ ይኹን ብጸሎት ትምህርትና ክንጅምር ኢና ቃል ኣምላኽ ኣንቢብና ብጸሎት ኣብቲ ትምህርትና ክንኣቱ ኢና ካብ ቃል ኣምላኽ ክንብብ እሞ ናብቲ ትምህርትና ክንኣቱ ኢና ዮሐንስ ምዕራፍ 14 ካብ 16-17 ዘሎ ከንብቦ እየ ነቲ መንፈስ ሓቂ ዓለም ዘይትርእዮን ዘይትፈልጦን ስለ ዝኾነት ክትቅበሎ ኣይኮነላን ንስኻትኩም ግና ምሳኻትኩም ይሓድር ኣባኻትኩም እውን ነብር እዩ እሞ ትፈልጥዎ ኢኹም እግዚአብሔር ስም ተባረኸ ይኹን መንፈስ ቅዱስ ንመንፈስ ቅዱስ ቃል ከኣትወልና ከሎ ጌታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ዮሐንስ ምዕራፍ 14 ናብ ኣቦ ኸይዱ እቲ መንፈስ ከም ዝልእኸልና ሞት መንፈስ ከዓ ዘለኣለም ምሳና ከም ዝነብር ኪዳን ከኣትወልና ከሎ እዩ ስለዚ ሕጂ ካብዚ ዝተላዓልና እቲ ብመንፈስ ምምልላስ ዝብል ከምምእታውና ብሕብረት ብሓንሳ ኮይና መንፈስ ቅዱስ ምእንቲ ክመርሓና ክምህረና ንሱ ልዕል ክብል ንሱ ክኸብር ንሕና ከዓ ትሕቲልና ናብቲ ቃሉ ክንኣቱ ብሓንሳ ኮይና ክንፅሊ ኢና እግዚኣብሔር ኣቦ ነመስግነካ ኣለና ንባረኸካ ኣለና እጅኻ ከምዚ ጌርካ ኣኻኺብካና ኣለኻ እሞ እግዚኣብሔር ኣቦ እዚ ብዛዕባ ብመንፈስ ቅዱስ እንዳተመላለስና ክንነብር ዝብል ትምህርትኻ ንስኻ ክትሓልፎ ንስኻ ክትምህረና ዝሃብካና ቅዱስ መንፈስ ንሱ ክምህረና ንሕና ብክእለትናን ብስጋናን ምንም ክንገብር ኣይንኽእልን ኢና መንፈስካ ምስ ዝሕግዘና ግን ኣብ ኩሉ መዳያት ንሱ ምስ ዝሓልፍ ግን ንሱ ክመርሓና ንሱ ከም ፍቓዱ ገይሩ ክጽልየልና ክምህረና ክጸናንዓና ክመርሓና ክእል እሞ ኩሉ ግዜና ኩሉ ትምህርትና ኩሉ ነተሓላልፎ ቃላት ብኢየሱስ ክርስቶስ ሽም ናባኻ ንረክቦ ኣለና እግዚኣብሔር ኣቦ ነዚ ትምህርቲ እዚ ዘተዓናቕፍ ዝኾነ ዓይነት ናይ ስርዒት ናይ ዲያብሎስ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ሽም ንቃወሞ ኣለና ስርሑ ኩሉ ክፈርስ ስራሕ ናይ ኣጋንንቲ ኩሉ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ሽም ክፈርስ ንጽሊ ኣለና ረፈ ግዜና ኩሉ ንስኻ ክትሓልፎ ኣየራት ኩሉ ንስኻ ትቆፃፀሮ ነዚ ትምህርትና ከም ግቡእ ኣብ ኩሎም ክበፅሕ ክኽእል ከዓ እግዚኣብሔር ኣምላኽ ንስኻ ትረድኣና እንትግቡእ ጌርና ክነተሓላልፎ ነቲ ትምህርትኻ ከም ቃል ኣምላኽ ክንተሓላልፍ ክንክእል ክትረድኣና ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ሽም ንዓኻ ሓሊፍና ንህብ ኣለና ነዚ ቃል እዚ ዝከታተሉ ዘለዉ ኩላቶም ከዓ ኣእምሮኦም ከፊትካ ምስተውዓሎም ከፊትካ እዚ ቃል እዚ ኣብ ውሽጦም ኣትዩ ኣምላኸይ መንፈስ ቅዱስ ብዝብሎም ክመላለሱን ብኡ ክምርሑን ክኽእሉ ክትረድኦም ንነፍሲ ወከፍ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ሽም ንጽሊ ኣለና ጸሎትና ስለ ዝሰማዓካ ተመስገን ኣብ ማእኸልና ስለ ዘለኻ ተመስገን ክብሪ ኩሉ ንዓኻ ይኹን ብወድኻ ብኢየሱስ ክርስቶስ ሽም ኣሜን እዚ ብመንፈስ ምምልላስ ዝብል ብዙሕ ግዜ ዝወሃብ ትምህርቲ እዩ ብመንፈስ ምምልላስ ዝብል ቃል መጽሓፍ ቅዱሳዊ ኮይኑ ማለት ሰብ ብመንፈስ እንድሕር ዘይተመላሊሱ ብስጋ ክመላለስ እዩ ማለት እዩ ብስጋ ዝመላለስ እንድሕር ኮይኑ ከዓ ስጋውያንን እዛ ዓለም እዚኣን ተጠቕሊላ ስለ ትጠፍእ
بمنفس زي ملالسو مساعة تقاليلهم كفوا مالتي سلازي بمنفس بمللاس مالت بتز توهبنا منفس جينا ملالس مالتي وشتنا زنبرلنا زقابير زي بمنفس بمللاس زبلك على المونتاي مالتي إلنا خنرى خلنا بالعلا عليك نريا خلنا قليل يزمسل كما يجينا نزي معلتاوي هيوتنا كنبرلو نخيل مو بمنفس بمللاس انتاي بمنفس بمللاس مالت انتاي مالت مخانو معلتاوي بخمي كنت تقولو كم نخيل بحاصير وخل ريئنا بتاع بمنفس بمللاس بالجلاقال بمنفس منبار ويكا بمنفس ممراح مالت كخون خيلي إذا مالت بسرعة مس منفس قدس أساسينا يوتنا كله أكايدانا كله سقمتتاتنا كله مس منفس قدس كن ملالس مالت منفس قدس تي أب يوتنا نسقعو بو نممراحن حقازينا سلازخونني نمزحات زي قليل دارجا أزيون قليل زمسلهم سبات يلو يقوليو زي منفس قدس قليل كم زي كونا جن أبتحتي زرزيلنا خنريئنا مسدحنا نقولتا يس كريستوس تقبلنا مسدحنا منفس قدس كم زوهبنا قولتا يس كريستوس قاطعتي لنا نيرين قمت قدم كبر زنبب كواب يوحنس معراف 14 منفس حكي عالم زي تريو زي تفلطو سلازغونت كبولو عيكون اللاني مو مسخاتكم قنا مسخاتكم يحدر عباقاتكم ينبر سلازغونت تفلطو يخوم لنا والسين قويتا قدمينا بسمايات معراقو نتيملك مزامرتو ويكا نتوم هاريات نتايلوهم أنا نابو بيك غيدي أمون وبيك زاروي أو بيك أني منفسو تمنفس حقي كل أخلكم السوخاني مسأنا نعيو كل شيء مساحاتكم يزنبر أو أخاتكم يزحدر مساحاتكم تفلطوا يوم علم قنا يتفلطونيا تلازي كل أخلكم بزبالو متن مسارت نسو قبل علي نابو مسكلب يما نابو كوف مسبلات منفس قدس نابانا لي أخوة مالتي نابتوم استقبلوا وزبلوا دقوا تباهيلهم تتصوعوا أو وشتهم ينبر نسي مرحوم مالتي كمو نابي إفريسون معراف حدا تصعصة سلسته إفريسون معراف حدا كلها ناهم نفلطو أتي أزقا بيرابو سمايات كوين زبارخنا أملاخ كابسبو زتل عليه كل نجار زجبر الناس جابير أبتي معرف هذا تصعص سنستخدم تايبل نستخدمكم سيب وقال حكي نعمل حنكم ونجيل مسمعكم بو مسأمنكم بناي تسفى منفس قدس تحاتمكم لنا أبز تايزم لنا ذلو نقويتا كريستوس مستقبلنا نتيك على أميننا نقويتا مسأنا كبسقو استل عليه جابير أبو خاني وتناي تسفى منفس أبانا حدير هو مالك حاتمنا بمنفس غير مالك منفس قدستي محتم سقع مجرشة كابانا زي في اللي كابانا زي وكوينو زل عالم مسانا زنبر أوش نفس وقف أماني زنبر مالك منفس قدستي حدا خابتي بقدام النت كنا اللي زلنا نقر أوش تنازنبر منفس قدس مهلاوي إذا يسوس تزاربوا سلازغوني نستبهللو ذلنا حدا خابتي كأند علامات منفس قدس نعنا حجزنا يتوهيب زنببنا يون زردعنا حجزنا نسي زنببنا زبلك قالنا أملاك قال أملاك كردعنا كبرهلنا حجزنا زعجزنا سويت منفس أو اشتنازل لي لازم نسيو كنسل زحجزنا نسيو نفتوت سجانا ويكا نحاتياتا وبحرياتنا
ክንስዕሮ ዝሕግዘና ከምቲ ስጋና ዝብሎ ከይንነብር ብመንፈሳዊ ክንመላለስ ምእንቲ ዝሕግዘና እቲ መንፈስ ቅዱስ እዩ። እዚ ናይ ሓጢኣት ባህርታት ኩሉ ክንስዕሮ ዝገብረና እሱ እቲ መንፈስ ቅዱስ እዩ። ስለዚ ብመንፈስ ምምልላስ ማለት ነቲ ድሮ ኣምላኽ ዝሃበና ሓገዝ ኣጥቢቕና ምምሓዝ እዩ። ብመንፈስ ቅዱስ እንተተመሪሕና ብዝያዳ ክንሕይል ንኽእል። በዚ መንፈስ እዚ እውን እንተ ዘይተመላሊስና ግን ኣብ ሂወትና ድኻመት ከነርኢ ንኽእል ኢና፣ ድኹማት ክንከውን ንኽእል ኢና። ምክንያቱ ብመንፈስ ምምልላስ ሓይሊ ስለ ዝህብ ኣብ መንፈስ ቅዱስ ክንጸንዕ ግድን ከም ዘለና ቃል ኣምላኽ ይምህረና እዩ። ሓደ ካብቲ ብመንፈስ ክንመላለስ ዝሕግዙና መፍትሕታት ጸኒዕና ኣብኡ ክንጸንሕ ከም ዘለና እዩ። ነፍሲ ወከፍና ንኣብነት ከም ኣብነት ከቕርቦ ዝደሊ ኩሉ ሰብ ሞባይል ኣለዎ። እታ ሞባይል ግን ቻርጅ ኮይና ወይ ከዓ ኤሌክትሪክ መሊኣ እንድሕር ዘይጸኒሓ እንድሕሪ ቻርጅ ዘይብላ ጥቕሚ የብላ። ቻርጅ ምስ ዝህልዋ ጥራሕ እዩ ጥቕሚ ዘለዋ ትኸውን። ንሕና ከዓ መንፈስ ቅዱስ ኩሉ ሻዕ መሊእና ምስ እንመላለስ ጥራሕ ኢና ጸኒዕና ክንነብር ንኽእል፣ ክንሕይል ንኽእል። ስለዚ ኣብ ሂወትና ክውስኽ ወይ ከዓ ክጎድል ዝኽእል ኣብ መንፈስ ቅዱስ ኣብ መዓልታዊ ሂወትና ብምድጋፍ ጥራሕ እዩ። ዝያዳ ብዝቐረብናዮ መጠን ንሱ ከዓ ብዝያዳ ናባና ፍረ የፍሪ ማለት እዩ። ብመንፈስ ምምልላስ ማለት እምበኣር ኣብ ትሕቲ ቁፅፅር መንፈስ ቅዱስ ምዃን ንመሪሕነት ናይ መንፈስ ቅዱስ ምስዓብ ብመገድታቱ ብፍቓዱን ምምልላስ ማለት እዩ። ስለዚ ቃል ኣምላኽ ብመንፈስ ክንመላለስ ናይ መንፈስ ፍረ ከነፍሪ ኩላትና ንመንፈስ ቅዱስ ክንግዛእ ይእዝዘና እዩ ማለት እዩ። ኣብ ገላትያ ምዕራፍ 5:22 እንታይ ዝብል ኣሎ? እቲ ፍረ መንፈስ ቅዱስ ግና ፍቕሪ፣ ሓጎስ፣ ዕርቂ፣ ዓቕሊ፣ ለውሃት፣ ሕያውነት፣ እምነት፣ ህድኣት ይኣኽለኒ ምባል እዩ ይብለና እሞ እዚ ናይ መንፈስ ፍረታት እዚ ኣብቲ ብመንፈስ ምምልላስ ኣዝዩ ዝሕግዘና ስለ ዝኾነ እቶም ብመንፈስ ዝመላለሱ ብፍቕሪ እዮም ዝመላለሱ ማለት እዩ። ምስ ኣምላኽን ምስ ብፆቶም ምስ ኣከባቢኦምን ኩሉ ግዜ ብፍቕሪ ይመላለሱ ማለት እዩ። ኣብ መንፈስ ዘሎ ኩሉ ሻዕ ብመንፈስ ዝመላለስ ኣብ ፍቕሪ ይነብር ማለት እዩ። ከምቲ ቀዳማይ ቆሮንቶስ 13 ብዛዕባ ፍቕሪ ኣብ ጥቕሲ 4-8 ፍቕሪ ዓቃል፣ ፍቕሪ ለዋህ፣ ፍቕሪ ኣይትቐንዕን፣ ፍቕሪ ኣይትጀሃርን፣ ኣይትንፋሕን፣ ኣይትስተሓፋፍርን፣ ናታ ኣይትደልን፣ ኣይትምረርን፣ ኣይትቕየምን፣ ብሓቂ ትሕጎስ እምበር ብዓመፃ ባህ ኣይብላን፣ ኩሉ ትፀውር፣ ኩሉ ተኣምን፣ ኩሉ ተስፋ ትገብር፣ ኩሉ ትዕገስ፣ ፍቕሪ ከቶ ኣይትቋርፅን እያ ኢሉ ዘርአየና። ስለዚ ብመንፈስ ክንመላለስ ከለና ብፍቕሪ ዝኩሉ ነገር እዚ ኣብ ውሽጥና ይነብር ማለት እዩ። እቶም ብመንፈስ ዝመላለሱ ብሓጎስ እውን ይመላለሱ፣ ሓጎስ ኣለዎም ኣብ ውሽጦም። ምክንያቱ በቲ ኣምላኽ ዝገብሮ ባህ ይብሎም። ማቴዎስ 2:9-10 ከነንብብ ከለናስ ብዛዕባ እቶም ሰብኣ ሰገል ማለት በቲ ኮኸብ ተመሪሖም ክኸዱ ከለዉ እቲ ዝገርም እቲ ኮኸብ ኣብቲ ጎይታ ዘለዎ ምስ በፅሐ ጠጠው ደው ምስ በለ ንሳቶም ከዓ ደው ኢሎም ንዕኡ ብኡ ተመሪሖም ናብቲ ህፃን ምስ ቀረቡ ነቲ ኮኸብ ምስ ረኣይዎ ኣዝዮም ብዙሕ ሓጎስ ተሓጎሱ ይብለና። ስለዚ እዚ ካብ መንፈስ ቅዱስ ዝተላዕለ ሓጎስ ስለ ዝኾነ ብመንፈስ ክንምራሕ ከለና ሓጎስ ኣለና። ብመንፈስ ዝመላለሱ ብሰላም ከዓ ይምርሑ ይነብሩ።
ጭንቀት ዝበሃልካ የብሎምን ብለና ብሮሜ 15:13 ብሓይሊ መንፈስ ቅዱስ ኣዝኹም ብተስፋ ምእንቲ ክትህብትሙስ እቲ ናይ ተስፋ ኣምላኽ ኩሉ ሓጎስን ሰላምን ዘበለ ብእምነት ይምላእኩም ይብለና ኣብ ፊልጵ 4:4-6 እውን ኩሉ ሻዕ ብጎይታ ተሓጎሱ ይብለና ብዝኾነ ነገር ኣይትጨነቁ ብለና እንታይ ደኣ ብጸሎትን ብዝማሬን ብልማኑን ኣብ ቅድሚ ኣምላኽ ቅረቡ እምበር ብሓንቲ ነገር እኳ ኣይትጨነቁ ይብለና ናይ ሰላም ኣምላኽ ኢየሱስ ክርስቶስ ዝሕሎ ሰላም ንኹለንተናኹም ክመልኦ እዩ ይብለና ስለዚ እቶም ብሰላም ብመንፈስ ዝመላለሱ ሰላም ኣለዎም ማለት እዩ ኣብ ክርስቶስ ዝኾነ ሰላም እቶም ብመንፈስ ዝመላለሱ ብትዕግስቲ ከዓ ይመላለሱ ኣብ ኤፌሶን ምዕራፍ 4:2 ብትሕትና ዘበለን ብለውሃትን ብህድኣትን ንሓድሕድኩም ብፍቕሪ እናተፃወርኩም ነቲ ሕብረት መንፈስ ብማእፈር ሰላም ጌርኩም ክትሕልውዎ ተጋደሉ ይብለና ናይ እግዚአብሔር ሽም ይባላል እቶም ብመንፈስ ዝመላለሱ ብሕያውነት እዮም ዝመላለሱ ንኻልኦት ዘድሊ ነገራት እንዳገበሩሎም ማለት እዩ ኤፌሶን ምዕራፍ 4:1-3 እንታይ ይብለናስ ደጊም ኣነ እሱር ብጎይታ ነቲ ተፀዋዕኩምሉ ፅዋዓ ብቑዓት ኮይንኩም ክትመላለሱ ምዕደኩም ኣሎ ብትሕትና ዘበለን ብለውሃትን ብህድኣትን ንሓድሕድኩም ብፍቕሪ እናተፃወርኩም ነቲ ሕብረት መንፈስ ብማእሰር ሰላም ጌርኩም ክትሕልውዎ ተጋደሉ ኣብዚ እንታይ ዝብለና ዘሎ ሐዋርያ ጳውሎስ ኣብ ቤት ማእሰርቲ ኮይኑ ይፅሕፎ ዘሎ እዚ እቲ ሕያውነቱ ብዛዕባ ሕያውነት ብዛዕባ መንፈስ ምምልላስ ክዛረብ እንከሎሲ ንሱ ኣብ ቤት ማእሰርቲ ተኣሲሩ ሎሚ ድዩ ክቕተል ፅባሕ እንዳተፀበየ እንከሎ ነገር ግን ንዓና እንታይ ብለና ፅዋዓኹም ሲ ኣይተቋርፅዎ ስጋዕ መጨረሻ መልእዎ ብትሕትና ዘበለ ብሕያውነት ዘበለ ብለውሃት ዘበለ ብህድኣት ንሓድሕድኩም ብፍቕሪ እናተፃወርኩም ነቲ ሕብረት መንፈስ ብማእሰር ሰላም ጌርኩም ክትሕልውዎ ተጋደሉ ይብል ናይ እግዚአብሔር ሽም ይባረኽ ነቶም በህይወት ዘለው ሰብ ኤፌሶን ኣነ ስለ ወንጌል እተኣሰር እምበር ወንጌል ግን ዝእሰር ስለ ዘይኮነ ንስኻትኩም ግን ብትሕትናን ብፍቕርን ብለውሃትን ብህድኣትን ንሓድሕድኩም ብፍቕሪ ክትፃወሩ እንዳበለ ይምዕዶም ናይ እግዚአብሔር ሽም ተባረኸ ይኹን እቶም ብመንፈስ ዝመላለሱ ብሰናይ ግብሮም ከዓ ይልለዩ ተግባራቶም ከዓ ውርዝንን ቅዱስን እዩ ዘንፀባርቕ ውርዝናን ቅድስናን እዩ ዘንፀባርቕ ኣብ ማቴዎስ ምዕራፍ 5:16 እንታይ ዝብል ኣሎ ከምኡ ከዓ ነቲ ፅቡቕ ግብርኩም ሪኦም ኣብ ሰማያት ንዘሎ ኣቦኹም ምእንቲ ከመስግንዎ ብርሃንኩም ኣብ ቅድሚ ሰብ ይብራህ ይብለና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብቲ ናይ ከረን ስብከቱ ክሰብኽ እንከሎ እንታይ ኢሉ ከምቲ እቲ ፅቡቕ ግብርኩም ርኢዮም ነቲ ኣብ ሰማያት ዘሎ ኣቦኹም ምእንቲ ከመስግንዎ ንዓኻትኩምን ንዓይን በቲ ሰናይ ግብርና ርኢዮም ምእንቲ ንእግዚአብሔር ከመስግኑ እዚኣቶም ሰናይ ይገብሩ ኣለዉ ኢሎም ከመስግኑ ብርሃንና ኩሉ ሻዕ ኣብ ቅድሚ ሰብ ክበርህ ኣለዎ ሰናይ ግብርታትና ኩሉ ኣብ ቅድሚ ሰብ ክርአ ኣለዎ እቶም ብመንፈስ ዝመላለሱ ብተኣማንነት እዮም ዝመላለሱ ኣብ ኣምላኽን ኣብ ቃሉን ድማ ይጸንዑ ዕብራውያን ምዕራፍ 11:1 እንታይ ዝብል ኣሎ እምነት ግና ነቲ ተስፋ ዝግበሮ ነገር ርግፅ ምግባር ናይቲ ዘይረአ ነገር ምርዳእ ከምኡ ናብቲ ዕብራውያን ኣብ 10:23 እንታይ ዝብል ኣሎ እቲ ተስፋ ዝሃበና እሙን እዩ እሞ ነታ እምንቶ ተስፋና ብዘይ ምንቕናቕ ነፅንዓያ ይብል
بتأمانነት بእምነት ክንመላለስ ኣብ እምነት ክንነብር ነቲ ተስፋ ዝተገበሮ ነገር ብርግጽ ከም ዝረኸብናዮ ብርግጽ ከም ዝሓዝናዮ ብርግጽ ከም ዝኾነልና ኣሚንና ክንመላለስ ብኡ ንምንታይ እቲ ተስፋ ዝሃበና እሙን ስለ ዝኾነ ብሓቂ እሱ ሓቂ ስለ ዝኾነ ኩሉ ሻዕ እምንቶ ናትና ኸኣኒ እምነት ናትና ኸኣኒ እቲ ሓቂ እቲ ተስፋ ዝሃበና ሓቂ ምዃኑ ፈሊጥና ክንቅበል ኣብዚ ብተኣማንነት ክንነብር ይሕብረና እቶም ብመንፈስ ዝመላለሱ ኣቃላት ክኾኑ ይግባእ ኣብ ማቴዎስ 5:5 እንታይ ዝብል ኣሎ ኣቃላት ንምድሪ ክወስዋ እሞ ውፃእን እዮም እቲኦም ብመንፈስ መሊኦም بعقلي زملالسو تحتي لهم زملالسو انتاي نمدرسي كور سوايم بتوم أكالات بتوم تحتات يمي زورسون بري توم بسقاز اللو ايكونن زورسو بمنفس زملالسو سرقسهم بمقتا ويكا يأخلني بمبال ميزانهم حاليهم بسقاوي نقر يقاوموا أب تيموتيوس معرف حالي كلاي تيموتيوس معرف عليه كان في جيش تسقع شوعات خمس زبلالو بز مخنيات زي أملاخ سي منفس حيلن فقرن صنعات نبر منفس فرحات أي هابنان يبل إزجابير سي منفس قدسو كبنا خلو محايلين الفقري بالصناعات بصناعات كنملالس نبر نفرحات اي هابنا المال وتستوهبنا منفسي ناي فرحي يكون انتهي لا ناي تبعاتي تستوهبنا منفسي ناي حيل بل ناي دخام يكون وتستوهبنا منفسي ناي فقر بل ناي سرئي يكون تستوهبنا منفسي سأنيعنا نبر مبري دخمنا نبر ويكا بفرحات كنبر يكون قدم زفرحنا زنبري ناي ديابلوس عندران ناتو زي كون زرباتاتن مقوع بعن يفرحنا نيرخون حجي قنت منفس ووشتنا سلازلو بمنفس كنملالس انكلنا رأسنا بمقتاع كنملالس انكلنا أتي زتوهبنا منفس ناي حيلي منفس ناي فقري منفس ناي صنعات منفس لزغونه فرح زبال أوشتنا قالوا أي قبعني نقول زعقزنا لزغونه نس إزجابير شي يبارخ أبو كالاي تيموتيوس كاب حدا معرف كالاي متأنو زحلو يكا بفتاو رأسها مقطع زبل ترقم زي مالتي لعلو خلو حدا والكاسب بفتاو انتاي كم زي قبر بزملكت يزقلتلنا زلو زحج زنببنايو قال عيكا عمز نخيقات مكا فقري بزي يقرب زي مبال حناي كيتفدي رأسها نختقت يزمرنا زلو مقلنتن تحتنان بمرأي كاب تعبيت كنرعو كم متأنو زحلفه مشوت ويكاني جهراتات زأمثل نقرات رأسنا كنقت كابكم زعينتي زمهرنا زلو كمون هدأتن رأسنا مقتأن بمقبار كاب قطعا ويكا زخونة بهاقي رأسنا هنقتي زمهرنا زلو بزو كله زين تايو فريناي منفس قدسي ومانتي كل زي خنت قبران خيل تفرناي منفس قدس أو اشتنا كهلو خلين وتم بمنفس زملالسو بتوفاينت يوم زملالسو مالك بحسابن بقالن
بقبرن نخمرحهم أما منفس قدس توفيوا خوينا يمزمروح رومي شديشتا كاب عسرت حالسك عسرت غلطة تايبسي كم دمان نسخاتكم كاب حاتيات كم زمتكم بخريستوس يسوس قنا نأملاح يوان كم زخونكم رأسكم قصروا بعرسي لتمنيتو كيت الزازو أبزي موات سقاهم حاتيات أينقس أبزي تايز بلنا ذلو معرفش ديشتاناي روميسي قدم موتات نيركم يزبلنا أب عالم كلهم موتات نيركم يزبلنا نقر قلنا بيتاس كريستوس مستقبلنا أب حاتياتنا استلعالم موتات نبلنا مستقبلنا بيتاس كريستوس قن هياوان كوينا مالت كاب حاتيات دحينا مالت نحاتيات موتات كوينا مالت نبيتاس كريستوس كا هياوان كوينا مالت سلازي هياوان كم زخونا كاب كريستوس رخبنا يوم منفس أوشتنا سلازلو كاوستل عليه نأملاح هياوان كوينا رأسنا هم قصرن أتتمنيت نحاتيات زبالو كل خبانا كابسقانا أوسينا خندربيون نمنفس قدس ترح كنبر إزنا زلبتي كبتي عبرو ميعسة تخلتها خاب حدا سقاهم كلته حواتي سقاهم سيه ياون قدسن نأملاح باه بزبل مسواتي غيركم أقربوه بمحرة أملاخ كتقربوس بمحرة أملاخ معدكم على خزبلنا زمالتنا يأمروا منفسوا أقنقلتكم إيو زخلوا بتوفاينا منفس قدس بمور كال تراي إيو زفتسم منفس قدس تراحيك حقزنا زخلوا زي نتي موت زخانة السجانة كبحاتيات كل حرا مسوس عناس كلن تنانا كم تهيا وزخانة مسواتي كنا أبقى نزقي أبيهر كنقرب هياون بحزبلن مسواتي غيرك ما أربو صونتكم كلنا هولو قدسان كنا نسقا خي حسبنا حاتيات كابانا أرحيقنا بمنفس راح نتمللسنا أبزقي أبيهر كنقرب بمهاني بمحرة أملاخ معدكم على الخير بتحت الناس تملأ المانوي أبوكم تي أبوهم قدوس زخانة صلاتكم قدوسات كنوا ياون قدوسن كوينو سقاهم كله أبقى نزقى أبيار يقلب بري حاتيات أبطاهما يقلب وفيات كنوا لمنفس قدوس أمركم كله بمنفس قدوس يتحدث أقلقلتكم كله بمنفس قدوس يتحدث سونتكم كله بمنفس قدوس يتحدث تقولوا زبالة كله بمنفس قدوس لا تمرحكم كخونا له يزم لنا ذا الهاري بولس نيزقابل شي مبارك بمنفس من الأس مالك بعد بمنفس مملاك مالك بمنفس كل ملء قال خبتي وسيت ناي منفس مرؤو سب مسقانا مزمور حابوس له كبتي أب إفيسون معرف حموشتي أبطاس عسر شمان تسقى عسرة ديزارو كمبوه إفيسون إفيسون حموشتي كابطاسي عسر شمان تسقى بعسرة زرقات هالو أمو بويني أيتسكروي قناخي بمزمورن مسقانان بمنفسه أنين بربكم نقيتا إنا تقنكم له إنا درسكم له نحال حدكم إنا تزراربكم منفس يملأكم نعملاخ النبون سلا كل نقر بالسلام ويتهنا يسوع كريستوس كل ساعة إنا أمسقنكم أتي منفس وشتنا مزملئ أتي منفس مزمرحنا
ካብ ፅፍሪ እግርና ስጋዕ ፀጉሪ ርእስና መንፈስ ቅዱስ መሊእና ምስ እንመላለስ ብድሕሪ ንእግዚአብሔርን ንጎይታ ኢየሱስ ክርስቶስን ንመንፈስ ቅዱስን ባህ ዘብል ነገራት እንዳገበልና ክንመላለስ ንኽእል ኢና። እዚ መንፈስ እዚ ብምልኣት ኣብ ውሽጥና ምዝሓድር ኢና ንመንፈስ ቅዱስ ንጎይታ ኢየሱስ ንእግዚአብሔር ኣቦ ከነሐጉሶ ንኽእል። መንፈስ ቅዱስ ተዘይተመላሊስና ኩሉ መንፈስ ቅዱስ እውን ይጉህዩ ንእግዚአብሔር እውን ባህ ይብሎን እዩ። መንፈስ እግዚአብሔር ጎይታ ኢየሱስ ክርስቶስ እውን ባህ ይብሎን እዩ። ስለዚህ በመንፈስ ምምልላስ ማለት መንፈስ ቅዱስ መሊእኻ ከምቲ ኣብቲ 19 ዝበሎ ንሓድሕድኩም እናተዘራረብኩም መንፈስ ይምላእኩም ዝበሎ መንፈስ መሊእ እኳ ክትመላለስ ከለኻ እዚ ባህ የብሎ እግዚአብሔር። እቶም ብመንፈስ ዝመላለሱ ንመሪሕነት መንፈስ ቅዱስ እዮም ዝስዕቡ። በቃ መንፈስ ቅዱስ ብዝመርሖም እምበር በቲ ንሳቶም ዝደልይዎ መንገዲ ኣይከዱን እዮም። ቆሎስየ ምዕራፍ 3 ጥቕሲ 16 ከምዚ ዝብል ኣሎ፣ ብመዝሙርን ውዳሴን ብመንፈሳዊ ቅኔ ንሓድሕድኩም ኣስተምህሩ መዓዱ ብልብኹም እውን ብፀጋ ንኣምላኽ እናዘመርኩም ቃል ክርስቶስ ብኩሉ ጥበብ መሊኡ ይሕደርኩም ይብለና። ናይ እግዚአብሔር ሽም ይባረክ። እቲ መንፈስ እግዚአብሔር ኣብ ውሽጥና መሊኡ ምስ ዝተርፍ መዝሙር ይፈልቕ ካብ ውሽጥና፣ ውዳሴ ንእግዚአብሔር ይፈልቕ ካብ ውሽጥና፣ መንፈሳዊ ቅኔ ካብ ውሽጥና ይፈልቕ። ንሓድሕድና ብመንፈሳዊ መዓዓድ ማለት እዩ። ብፀጋ ኣምላኽ ተመሊእና እውን ንዝምር ቃል ክርስቶስ ከዓ ብኩሉ ጥበብ መሊእና ኣብ ውሽጥና መሊኡ ይሓድር እሞ ብመንፈስ ክንመላለስ ይገብረና ማለት እዩ። ብመንፈስ ክንመላለስ ከለና ሓጢኣት ካባና ይርሕቕ። ግብሪ ስጋ ካባና ኣብ ልዕልና ክገዛእ ኣይክእልን እዩ፣ ሓይሊ የብሉን ብመንፈስ ስለ ዝኾና እሞ ነዚ ኩሉ ሕጂ ዝረኣናዮ ቃል ኣምላኽ እዚ ዝተምሃርናዮ ቃል ኣምላኽ ንክንትግብሮ እንታይ ክንገብር ኣለና? ከመይ ጌርና ኣብ ተግባር ከነውዕሎ ኣለና? ስለዚህ بمنفس ምእንቲ ክንመላለስ ቀዳማይ ጸሎት ከነብኩር የብልና። ካልኣይ ቃል ኣምላኽ ብዘይ ምቁራጽ ከነንብብ ኣለና። ሳልሳይ ከዓ ትሕትናን ምእዛዝን ትሑታትን እዙዛትን ክንከውን የድልየና እዩ። ስለዚህ በመንፈስ ክንመላለስ መንፈስ ይምላእኩም ክብል እንከሎ እሞ እቲ ኩሉ ዝተባሂልና ኣለና። ከመይ ጌርና ኢና ብተግባር ነዚ ከነውዕሎ ንኽእል እንድሕርና ብተግባር ክንውዕል እንድሕር ኮይና ብጸሎትን ብቃል ኣምላኽን ብትሑታትን ኮይና ምስ እንመላለስ እዚ ናይ መንፈስ ምልኣት ኣብ ውሽጥና ክሓድር ይኽእል ማለት እዩ። ንኣብነት ቀዳማይ ንጸሎት ክንተግህ ከም ዘለና ክነግረና ከሎ ጸሎት ብጣዕሚ ኣገዳሲ ከም ዝኾነ እዩ ዘርእየና ዘሎ። ኣብቲ መንፈሳዊ ምምልላስ ብዘይ ጸሎት ዋጋ ከም ዘይብሉ እዩ ዘኹነና ዘሎ። እንተዘይጸሊና ብመንፈስ ክንመላለስ ከም ዘይንኽእል እዩ ዝነግረና ዘሎ። ጸሎት ካብ መንፈሳዊ ልምምድ ወይ ከዓ ተግሳጽ ንላዕሊ እዩ። ጸሎት بحقي مسمر نايهود حق مسمر نايهود زتحزنا إيه نمنفسنا مس منفس قدس نتأسسر له مقدي بصلاة تراح أمرخنا كم أكل صلاة
ክካተት ኣለዎ በቃ ኣምልኾና እውን ምስቲ ጸሎት ክኸይድ ኣለዎ ጸሎትና ብዘይ ኣምልኾ ዋጋ ይብሉን ኣምልኾ ማለት ህይወትና ናብቲ ህላዌ ኣምላኽ ዘለዎ ንኣትወሉ መንገዲ ብኣምልኾ ስለ ዝኾነ ኣብቲ ጎይታ ዘለዎ ኣብቲ ዙፋኑ ኣብ ቅድሚ ዙፋኑ ደው ክንብል ንኽእል ብጸሎት ጥራሕ ብኻልእ ብጸሎትን ብኣምልኾን ጥራሕ ስለዚ ብዘይ እዚ ክንዓቢ ወይ ከዓ ክንሰርሕ ኣይንኽእልን ኢና ብዘይ ጸሎት ማለት እዩ ጸሎት ንቓልሲ ስጋ ኣብ ስጋና ብዙሕ ዝቃለሰና ነገር ከም ዘሎ እሙን እዩ ኣብ ጋላትያ እውን ተጻሒፉ ኣሎ ኣብ ሙሉእ ቃል ኣምላኽ ተጻሒፉ ኣሎ ስጋና ብጣዕሚ ኣሸጋሪ ከም ዝኾነ ዝገልጽ ኣብ ቃል ኣምላኽ መሊኡ ኣሎ ነገር ግን ጸሎት እንድሕሪ ነዘውትር ኮይንና ንጸሎት እንድሕሪ ንተግህ ኮይንና ከምቶም ኣቦታትና ከምቶም ሃዋርያት ንጸሎት ይተግሁ ነበሩ ዝብል ኣብ ዕለት ከዓ ይውስኹ ነበሩ ዝብል ጸሎት ንቓልሲ ስጋ ክስዕሮ ሓይሊ ይህበና ጸሎት ነቲ ስጋና ዝደፋፍኣና ሓጢኣት ክንገብር ዝደፋፍኣና ክፉእ ክንሰርሕ ዝደፋፍኣና ክንስዕሮ ይገብረና ጸሎት ብመንፈስ ምምልላስ ማለት እዚ ኣብ ውልቃዊ ህይወትና ኣብ ዝኾነ እዋን ስገላ ሓጢኣት ክንቃለስ ከለና ጸሎት ውሕስነት ክህበና ይኽእል እዩ ጸሎት ኣብ ኩሉ ወሳኒ ብዘይ ጸሎት ኣብ ምንም ከነስልጥ ኣይንኽእልን ኢና እቲ መንፈሳዊ ልምምዳትና እውን ክንቀሳቐስ ዝኽእል ኩሉ ሻዕ ምስ ንጽሊ ኩሉ ሻዕ ጸሎት ምስ ነብዝሕ እዩ ንጸሎት ምስ ንተግህ ጥራይ እቲ ካልኣይ ኣብ ቃል ኣምላኽ ምንባብ ቃል ኣምላኽ ብዙሓት ሰባት መጽሓፍ ቅዱስ ምንባብ ምስ መንፈስ ምምልላስ ኣይተኣሳስሮን እዮም ነገር ግን ቃል ኣምላኽ ከነንብብ ከለና ብመንፈስ ኮይንና ከነንብቦም ከለና ሓይሊ ኣለዎ መልሲ ኣለዎ ትርጉም እውን ይህበና እዩ ቃል ኣምላኽ ከመይ ጌርካ ከም እንትነብር መምርሒ ይህበና እዩ መንፈስ ኣምላኽ ድማ ሓይሊ ይህበና እዩ መንፈስ ኣምላኽ ቃል ኣምላኽ ኣብ ንሓድሕዶም ኣይፈላለዩን እዮም መንፈስ ኣምላኽን ቃል ኣምላኽን መጽሓፍ መንፈስ ቅዱስ ብመንፈስ ቅዱስ ተጻሒፉ እቲ ቃል ኣምላኽ ባዕሉ ኣምላኽ እዩ ስለዚ መንፈስ ቅዱስን ቃል ኣምላኽን ኣይፈላለዩን እዮም ማለት እዩ ተወዳደርቲ ዘይኮኑሲ ደቂ ሓደ ጋንታ እዮም ማለት እዩ ኣምላኽ ዝደለየና ክንከውን ብእምነት ዝሕግዙና እዮም ስለዚ ቃል ኣምላኽ ኩሉ ሻዕ ኣብ መዝሙር 119 11 ዝብል ኣሎ ንዓኻ ምእንቲ ኸይብድልሲ ንቓልካ ኣብ ልበይ ዓቆርክዎ ዝብል ኣሎ ነፍሲ ወከፍና እዚ ቃል ኣምላኽ ካብ ዘፍጥረት ጀሚሩ ስጋዕ መወዳእታ ራእይ ዮሃንስ ብስነ ስርዓት ከነንብቦን እቲ ከነጽንዖ ዝግባአና ክንሽምድዶ ዝግባአና ክንሽምድዶን ክንሕዞ ውሽጥና ኣብ ልብና ክንዓቁሮን ንዓኻ ምእንቲ ኸይብድል ንእግዚኣብሔር ከነሐጉሶ እንድሕሪ ኮይንና ንቓሉ ኣብ ልብና ክንዓቁሮ ኣለና ስቑልና አንቢብናዮ ክንሓልፍ ዘይኮነሲ ኣብ ልብና ክንዓቁሮ ንኽፉእ ግዜ ነቲ ሕማቕ ግዜ ክጠቕመና ስለ ዝኽእል ኣብ ውግእ ግዜ ክጠቕመና ስለ ዝኽእል ኣብ ጸሎት ግዜ ቃል ኣምላኽ ክጠቕመና ስለ ዝኽእል ኣብ ዝኾነ ግዜ ቃል ኣምላኽ ስለ ዝጠቕመና ኣብ ልብና ዝዓቆርናዮ ኢና ከዓ ክነውፅእ ንኽእል እምበር
زنبرنا يخن وصوين خلينا أوشتنا عند حد زي بلنا ولا حنتنا قريب لنا المالك أبتي معرف 4 ناي لوقاس كندو خلنا قوتا يس كريستوس كفتن انكالوسي بديابلوس كفتن انكالوس نتي كابلبو أبلبو عقوه وزنبرك الأملاح لاوصي مسألة تماغيتو نحنا أنا ذيك الأملاح أبلبنا مسنا عقرو كابلبنا عندما شفنا نسألائنا كنسعر نخيلنا مالتي زقابي ربارة أبلبنا مسنا عقرو زخونا عينة انقفات زخونا عينة أبكن مينا نسألحنا نقر كنما قتلوا نخيلنا ملسخن هو اللي نخلينا قال أملاح كل شعب لبنا خن عقرو أبلاي قال أملاح أبلبنا خن عقرو ما كم يجينا خم النبر زمهرنا زمرحنا نسو سلازخوني قالوا سلازمرحنا بس قام يهد منفسو مش منفس بمتحبار بس منفسو خن ملارس يقبرنا نتقاولون كنبرو لون حيل كلتن يبنا مالتي قال أملا حيلي أبيوتنا حيلي يبنا قال أملا لعر لنا مس منفس قدس تتحاحزو حيلي يبنا كلتي يبنا كل بقالي يزمس كم منفس تلعب بقالي يزمس قالوا لي يفوسوا ميزم قال أملا حيلي ألو زقابير بقالي ينخل دوا بيلو علم كفترة خل بقالي قالوا نوشتنا محاز مالتنا كويتا يس كريستوس وشتنا منبار مالتي كانوا برو مالتي سالساي تحوتاتن زوزاتن كنكون كلنا كنكون تحوتاتن زوزاتن كنكون كم زلنا يمهرنا بزي تحتنا بزي تعزازنات مس الله ويكا مصحف قدس من باب ترجمه كهلو هاي كالني تحت ندحر زيلنا أزوزات ندحر زي كوينا أسرت جزيا نسألي مصحف قدس وننبب ترجم يقولن مصحف قدس بتحتنا خلنا نبولنا كنسأل خلنا هون تحتينا خنسأل علنا مخنياتو مسألة مالت مسز جابير أملاخ كم زراب سلازخونه بتعب سماعات زلو أبونا تعبي زخونه أبو بطاري كله زخونه أبو أبتحتيو نحنا ها أبتحتو قلوه نودق نكلنا بتحتنا خنودق بتحتنا كل من بتحتنا خنمالد بتحتنا خنصلي إذا لنا إتي قالون إتي الصحف قالوا بصحف ويكاني قويتا يس كريستوس بصحف ويكا أملاخ بصحف سلازخونه نقالو خننببو كلناون بتحتنا خننببو خمزلنا أنبيبنا هاني ترجم كنهو له خمزلنا قويتا يس كريستوس انتايلو أبتناي كرن سبكتوس معرف شوعتنا ماتيوس نخلو مسودة معرف حموش تسقع معرف شوعت زلو تمرتتات مهيرو مسودة مجرشان تايلو مدام دمتاك خول نزي حجو كل زمهاركوهم علي قبرتين دحرخينكم منم زنق عنقكم يلانيلو نزي كل زنقاركوهم قال اندحر زيت قابلو خينكم دم
واقع يقولكم نيل أبكلتا مقيلوهم عشان لبامن يلقو تلبام نتقالو سميعو بيتو أبكو حد سرح يبلو إذا عشا خاني قالوا مسمع سلذا أبي بيتو أب حصا يسر طيب حصا تسرتن أب كوحز تسرتن من داك نريخو لنا نفاس يمصء ويكعني وحج يمصء ويحبوبلا يمصء مو نتيب كوحد تسرته كنقانو وايكلني نمنتاي لبام زتخلو سلازخونه نقال أملاخ تأزيزو بقال أملاخ مسرت بتأزاز أملاخ مسرت بحق أملاخ مسرت سلازخونه زنقانو قيلن مالتي وتعشاقن مساراتو خمسرتن كله مساراتو كسرتن كله أبحوز سلز سرتو أبحوز سرت كانينا عايش شنبرنا إلى ما تايكونا نمنتاي صباح زمص نغرات كتفلط عليك أبحوز تسرت مندقسي بعلون كفرس خيلي بنفاس بعلون كفرس خيليو بهو بلا بوحج تعيز بالدلو أبقالو زينبر اندحر خوينو اتي قالو خا منفس قدس زمرقو سلازخونه بمنفس زي تمرحكات قبر زبله كله عشنتي يون نتي قالو خاني اب تغوا زي توعلو اندحر خوينكا عشنتي يوزخ يعقوبنا معرف حدث أصي عسران كلتن تزاربولو قبرت قال كونمبر رؤسهم إنا تأبركم سمعت ترايا تخونوا له عموني قال بمنفس تصحفه منفس جابير زنفسه لبامات تخلو وصل زخونه بونا تمارحنا مسن خيد ولا حدا نرسنا هون بعلهنا هنت براين خيلنينا خالوت مسيامون كتبولنا ويكغاغينا ايكولن يمن ما اسينا نرسنا نتبران نتعشاشوان اب قالو اندافلتنا اب قالو بزي منبارنا شوتا خون اب قالو سلا زيلنا نرسنا اتعشاشنا سمعنا خمزي بسقام إذننا أتي بيمان إذننا موسى ويكا بيمان أتي بسقام زوص كم يخون التي قال أملا خابت قوار سلزينا وقلو يوتناون كم سنكو في خون مالتي يعقوب معرف كلته كاب 10 شوعته سقا 10 شدشتونون كم يذو لنا المنفس كن ملارس كلنا زوزات كنكون يقبرنا تدليتنا زا عبي كاب قديتا زي كونس لسو بأنا أملاح زيادة كنفقلو زا عبي مثل زفتري قالا وشتنا عند عبي كخير كلو وتأمنتنا عند عبي سلز خيد سلزي نسقى بهير بزيادة خنفقلو يقبرنا بزيادة نحرف كيدنا نسقى بهير كاني سخا يفكرنا مالك وقت نسو مجمريا سلز افكرنا إنا نحنا نبرزلنا عجي تفقرنا يسقى بهير already فسيسو سلزلو وشتنا نحنا ونسقى بهير أملاخنا نفكرو ندحر خوينا تأزازو خنخبر كم زلنا راح وتملس زخون تزازو خنا خبر ندحر خوينا بمنفس كن ملالس
أبقالو خنبر صورة أزوتيرنا اللي وزاتن تحتاتن كنكون كم زلنا يزنقرنا زيادة بزفكرنا يوم متن كنزوزون ندلينا مزقابي هير بزيادة عند حرف أفكير كايوس تزوزا يخا آمين ندابلك تزوزا مخنياتو فكار سلزوخن كافوري قبل ملسة وسلزلكا نتي فكار زخون زقابي هير بفورتو من سلو سلزلخا تزاز اللخا مالتي بمنفس كنملالس كلنا مصحف قدس كنا نبب طلاي زي كوني اتقالو زبلو كله كنقبرن كنبرلون يحجزنا سلازي خاي منفس مملاس أزيو طعامي زخونا يزقابي الشم تبارك يوم سلازي زي بمنفس مملاس زبل كم زرعنا يو أبزي كاب أملاح استقبلنا يو سلازخوني اتمنفس قدس وشتنا زلو سلازخوني تناوشتنا زلو منفس قدس اندحري آميننا ننقساقسو علنا بمنفس كنملالسل بمنفس ملس خنهبن نزخونا نقر كنستوعلن كنكئل كم زلنا بمنفس ممللاس مالت وتناوشتنا زلو منفس كابزك أبيض استقبلنا يو وتي أوشنا زلو منفس نتي مودة زمن ويكان أبويتا هنكيت كلنا كم عربون كوينو ملكت كوينو زلو وشنا زلو منفس كان انكساقصون كنت كملون انكلنا هالطرح بمنفس ممللاس مالت أم منفس كوينا مسس جابير كنملالس زيا علم زيا أب كل التمدايات يتخوينا لله ويسقاويان كوينا ويكاني منفساويان كوينا خنبر منفساويان ندعر خوينا بمنفس ندات ملالسنا مودات هناون ريزال توصيتو منفساويان سلزوخنا أبت منفس قدس زلوو أبت قويتا يسوس زلوو أو أمسون زل ألم كنبرينا بمنفس انت زي كوينا قل بسقان دحر خوينا نملالس زلنا قل عالمن قبران عالمن تناي سقا قبرتاتن كله تفاي سلزخونه أبتي ناي أرماغدون وقع شعو تفاتينا مالتي سلازي تناوشتنا زنبر أتو كل شع مسانا خوينو زحلونا أتو كل شع معنا قالو خلكم زبلنا زحاليلنا زردنا زحجزنا منفس زقابيه بتيوي أوشتنا تقميتو زلو منفس كنملالس دليتو سلازخونه نزي بمنفس ممللاس زبل زعابيه تمهرتي لمنفس قدس كان حقوسان منفس كنملالسن از معدازي يهبنا مالتي نايز غابير شي يبارك سلازي از غابير اتوم بمنفس زملالسو بفقر كم زملالسو اتوم بمنفس زملالسو بحاغوس كم زملالسو هم تقدم بالنا زرعنا يريهم تيوم بمنفس زملالسو زنبورو توم سبع سقلسي بمنفس سلازم نروحو زنبورو أتي كوخب بزمرحهم خدوا سلازنبارو نا مودعتا دو مسبلة نتهز عن قول عمس رأيوس بحاقوس توحيطا دس سيلوهم نرئيو منتهي تفرنا حاقوسي أوشت أم كجلس كل نرئيو بتوم بمنفس زملالسو سلام أوشت أم الله كل بحصيرو سي زيهم تشعتنا منفس فراتات أبزي بمنفس ممللاس زبل زتحصرو
ويتتحازو سلازخونو منفس كنمالالس كلنا بسلام أوشتنا خمز ملء شكات زبهال أبانا خمز يمس إذا نقرنا قال أملاكم تزنبنا يقدم بقال نقر قاعد تشنقوا لنا تايدا سلام يملأكم وشتكم سلام كنتايو ناي منفس فرين يوم بمنفس زلو تم عقوسات من صرصات خون يبلون تحوتات كخونو اللوم لوهات كتخونو اللوم عقوسات كهلو كخونو اللوم مخنياتو تعقستي ناي منفس فرسل زغوني تم بمنفس زملالسو خاني عقوسات يخونو مالك تم بمنفس زملالسو بحياونات يوم زملالسو تم بمنفس زملالسو بسناي قوري يوم زملالسو نمنتاشي كم تبغي تاس كريستوس مهارنا بتسناي قبركم ريهم منتي نبو كحقسو بخالق من قدسي نحنا سناي قبرخ نقبر كلناسي بأنا بيلس إسقابير يحقوس نتم زرينا يحقوسو إسقابير كأني أتم سبات تحقسهم لابكم إسقابير سلاز تقرصونا أنا خاي يحقوس لنا مال وتبرهنا خاء أبكم سبات أصبقوا يدمق الله مالتي لازم بمنفس من اللاس مالت تناي منفس فرع وشتنا كسرح كله بتأمنت أمنت ناي منفس فرع سلازي أمنت ندحر لنا بمنفس نملالس علينا مالتي كنت زبلنا يو قال أملاخن زقابيرن أمنتن إذا كل زين وحانسا تخوينو تعتنا زوزات مغان بتأمانة ممرح أتو تسفى ذهبنا أمون كم زخوانا فريقنا نتأمنتنا تسفى بزي من مقنع كنصنع يدالينا مالك كابت بمنفس من ملاس بلنايو عقلي أتحدي ناي منفس فرعي سلازي أقالات المدري كورسوا إمامو بسعان يوم يبلنا عقلي منفس فرس لزغنت رأس خامك تاعك يا أخلنا مبال كاب كفوء مهدام مغنياتو زقابيسي منفسو يهبنا حيلو يهبنا فؤرو يهبنا صنعاتو يهبنا برحات زبحالا يهبنا تايدا نايف منفس فرتات راح يهبنا وتي ناي السقا فرات زبالو كله أنصار زنا منفس فرس لزهونة كابز جابهر من تخوض لنا كابو من تغير حقنا سيطان زتقوم له مسارحتاتي وناي سقا فرتات سبات لومي نزنا منفس بمنفس من مللات أطبيقهم سلازي حزو أبتسقاوي نقر سلازي زنبلو كواتكو خلو ونريو بتعمي كنستوعلا لنا مغنياتو بزي منفس فرات بزي منفس ساوي من كسقاس بمنفس من كسقاس نزقابير كان حقوسو أين خيرينينا أوت منفس كأوشتنا إزلو أوشتنا تتابي قلو مسانا تتابي ومسانا ينبه لكل نقرات مسانا ينبه كمرحنا مسانا له حيل خبنا مسانا له فقر كبنا مسانا له خصنا عنا مسانا له أتي منفس نقول تايس كريستوس ذات منفسي مساحتكم انتهليوس نسزم تسقاهم سي ياكو قبر يخيلين سلازي نز منفسنا زي كل شعب كان برابرو كل شعب مسانا حمزلو كنفلت كنسمعو بوخ نمرح يدليناي
እግዚአብሔር ሽም ተባረከ ይሁን። ስለዚህ ኣብቲ መጨረሻ ከነጠቃልል ከለና ከምቲ ብጸሎት ክንተግህ ከም ዘለና ቃል ኣምላኽ ከዓ ብዘይ ምቁራፅ ከነንብብ ከም ዘለና ትሕትና ከዓ ልዕሊ ኩሉ ከም ዝኾነት እዙዛት ክንከውን ከም ዘለና በዚ ብመንፈስ ከም ዝመላለስ ከም ዘለና ክንፈልጥ ንኽእል ኢና። እግዚአብሔር ይባርኽኩም። ትምህርትና ኣብዚኣ ወዲእና ኣለና። ምናልባት ፓስተር ምሕረት ኣብ ሰምዓኒ እንድሕር ሊኻ ትምህርትና ኣብዚ ወዲእና ኣለና። ኦኬይ ባዕረይ ትምህርትና ብጸሎት ክንውድእ ኢና። ናይ እግዚአብሔር ሽም ይባረኽ። ዝሓመሙ እንተለዉ ካብ መንፈስ ዝጎደሉ እንተለዉ ነዚ መንፈስ ቅዱስ እዚ ብዘይ ምእዛዝ ምናልባሽ ዝተጎድኡ እንተለዉ ሕጂ ግን መንፈስ ቅዱስ ክበራበር ክንጽሊ ኢና። ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ሽም ተሰማሚዕና ብሓንሳእ ኮይና ክንጽሊ ኢና። ክብሪ ኩሉ ንእግዚአብሔር ይኹን። ናይ እግዚአብሔር ሽም ዝተባረኸ ይኹን። እግዚአብሔር ኣቦ እምበር ንመስግነካ ኣለና እዚ ብመንፈስ ብምልላስ ዝብል ቃልካ እግዚአብሔር ኣቦ ክንምሃሮ ጸኒሕና ብምስቱ ዓለም እግዚአብሔር ኣቦ ንዓኻ ብምኽባርን ብምእዛዝን ብጸሎትን ቃል ኣምላኽ ብምንባብን ትሕትና ብኡ ክንመላለስ ክንክእል ከምቲ ዝተባሃርናዮ ኣብኡ ጸኒዕና ክንነብር ክንክእል ክትሕግዘና ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ሽም ንጽሊ ኣለና። እግዚአብሔር ኣምላኽ ምናልባሽ ብምፍላጥ ይኹን ብዘይ ምፍላጥ ኣብዚ ማእኸልና ዘለዎ ካብዚ ካብ መንፈሶም ብዘይ ምምራሕ ሸል ኢሎሞ ናብ ስግኦም ተመሪሖም ኣብ ዘይኮነ ነገራት ዝወደቑ ሰባት ኣለዉ። በዚ ሰዓት እዚ ንጽሊ ኣለና። ንስኻ ትሪኦም ንሕና ግን ዘይንሪኦም ናይ እግዚአብሔር መንፈስ ሕጂ ግን ኣምላኸይ ክትሕድሶ በዚ ህያው ቃል ጌርካ ሕጂ ግን ክትሕድሶም ውሽጦም ብመንፈስ ክመላለሱ ካብ ብሕጂ ንልዮም ውሽጦም ኣብ ውሽጦም መንፈስ እግዚአብሔር ናይ ውሉድነት መንፈስ ከምቲ ኣብ ገላትያ 4:6 ዘሎ ዝተዋሃበኩም ናይ ውሉድነት መንፈስ እምበር እቲ ኣባ ኣቦ እንዳበልኩም ትጽውዕሉ እቲ ብሰማይ ዘሎ ኣቦኹም ውሉዱ ተባሂልኩም ክትጽውዑ ከለኹም ካብቲ መንፈሱ ዝተላዓለ እምበር ናይ ፍርሃት መንፈስ ኣይኮነን ተዋሃበኩም ዝበለና ሕጂ ግን ብመንፈስ እግዚአብሔር ኣምላኸይ ክመላለሱ ክእሉ ነዚ መንፈስ ቅዱስ እዚ ከም ብሓድሽ ከበራብርዎ ውሽጦም ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ሽም ናይ ምሕረት ኣምላኽ ምሕረት ጌርካ እግዚአብሔር ህይወቶም ክትዕሪ ብኢየሱስ ሽም ንጽሊ ኣለና። ብመንፈስ ብዘይ ምምራሕ እግዚአብሔር ኩሉ ከንቱ ስለ ዝኾነ እዞም ካብ መንፈስ ወፃኢ ዝምርሑ ብጎይታ ብኢየሱስ ክርስቶስ ሽም እግዚአብሔር ጎይታ ሰራዊት ብመንፈስካ ክምርሑ ክኽእሉ መንፈስካ ፈውስ ኣለዎ፣ መንፈስካ ሓይል ኣለዎ፣ መንፈስካ ብፍቓድ ኣምላኽ ዝመርሕ እዩ፣ መንፈስካ ንኩሉ ዝሕግዝ እዩ። ኣብ ጸሎት ይሕግዝ እዩ፣ ኣብ ቃል ኣምላኽ ይሕግዝ እዩ፣ ኣብ መነባብሮና ይሕግዝ እዩ፣ ኣብ ምእታው ምውፃእና ምድቃስና ምትሳእና ኩሉ ይሕግዝ እዩ። ካብ መንፈስካ ዝተላዕለ ኢና ንነብር እሞ እግዚአብሔር ኣምላኽ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ መንፈስካ ክትሕድሶ ሎመዓልትያዊ ውሽጢ ደቅኻ ብኢየሱስ ሽም ንጽሊ ኣለና። ብናዝራዊ ኢየሱስ ክርስቶስ ሽም መንፈስ ናይ ኩላትና ክሕድስ ንጽሊ ኣለና።
بيسوع كريستوس شمس جابير أملاخي بمنفس لا تملالسنا نعخاز عقو الساح كنسرح نسأل لنا جابير رب سلا كل نجار تمسجن زحممو ما أخذنا تلو بالساعات زيز جابير ربو نسخات فوسهم بقوي تابيس كريستوس شم بقوي تابيس كريستوس شم حمام زبلو كله تقنتي تقخيد بقوي تابيس كريستوس شم حمام رأسيهم حمام نايم مرزن بقوي تابيس كريستوس شم تنقلو كخيد نسأل لنا تسمعنا مرزن بيس كريستوس شم تنقلو كخيد نسأل لنا بقوي تابيس كريستوس شم زقابير أملاخي لايدن بزحي يخون بقوي تابيس كريستوس شم زنا شكور حمام تنقلو كخيد بيس الشم نسأل لنا بقوي تابيس كريستوس شم نسأل لنا زقابير ربون نسخا فواسي زقابير يخا أنا فواسيكم يزبل كاز جابير الحجي نفس وقف كتفوس بالشم يسوس نسأل لنا فواسي أملاخ سلزخون كا تمسجن كبرنا هبك على ناس جابير ربو جابير أملاخ زوم دك خاب زبارخهم على ناس تسمعنا بقيتها بيس كريستوس شمام تاموس أم كلش تبارخو يخونو أبيتهم تبارخو يخونو أب أقلقلتهم تبارخو يخونو أبصرحهم أب متاموس أم كلش تبارخو يخونو دقهم زقابير تبارخو يخونو وكل نجار زقابير برخت كهتم الأم نسأل لنا سلسل سمعك عنا كله تمسجن بسم أبون ودين منفس قدسنا حدا أملاح جورج آمين قويتا يبارككم